أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭ 84-دەرسىنى ئوقۇيمىز. دەرسىمىزنىڭ ماۋزۇسى جەننەتتىكى نېمەتلەر. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: يقول الله تعالى: أعددت لعبادي الصالحين ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر، ذخرا بلح ما أطلعتم عليه. ثم قرأ: فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: ئاللا ھەق سۇبھانەھۇ ۋە تائالا مۇنداق دەيدۇ. ئاللا تائالا دەيدۇكى، مەن مېنىڭ سالىھ بەندىلىرىمگە ھېچقانداق كۆز كۆرۈپ باقمىغان، قۇلاق ئىشىتىپ باقمىغان، ئىنسان قەلبىگە كېچىپ باقمىغان، سىلەر ئۇنىڭغا خەۋەردار قىلغىنىڭلاردىن باشقا نېمەتلەرنى ساقلانغۇچى بولغان ھالەتتە تەييارلىدىم. ئاندىن ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ مۇنۇ ئايەت كەرىمنى ئوقۇدى. أستعيذ بالله من الشيطان الرجيم. فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون. بىر ئىنسان، يەنى مۆمىنلەر، ھەرقانداق بىر ئىنسان ئۆزىنىڭ ئەمەل قىلغان ئەمەللىرىگە مۇكاپات بېرىلىشى ئۈچۈن، ئاللا ھەق سۇبھانەھۇ ۋە تائالانىڭ دەرگاھىدا ئۇنىڭ خۇشال بولۇشى ئۈچۈن، ئۇنىڭ كۆڭلىنىڭ ناھايىتى يايرىشى ئۈچۈن، يايراپ كېتىشى ئۈچۈن نېمىلەرنىڭ يوشۇرۇلغانلىقىنى، نېمىلەرنىڭ ساقلانغانلىقىنى ھېچقانداق بىر نەپس بىلمەيدۇ. يەنى قەلبلەر خۇشال بولىدىغان، كۆزلەر خۇرسەن بولىدىغان نۇرغۇن نېمەتلەرنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۆمىنگە ساقلاپ قويغان، تەييارلاپ قويغان، لېكىن بۇنى ئىنسان بىلمەيدۇ، دېگەن بۇ ئايەت كەرىمنى ئوقۇدى. ئەمدى جەننەت ۋە جەننەتنىڭ ئىچىدىكى جەننەت ۋە جەننەت ئىچىدىكى مۇقىم نېمەتلەر بولسا، ئاللاھقا ئىتائەت قىلىشتا، ئاللاھنىڭ شەرىئىتىگە ئىتائەت قىلىشتا، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئەگىشىشتە، سالىھ ئەمەللەرنى قىلىشتا زىكرى قىلىنىدۇ. جەننەت زىكرى قىلىنىدۇ. يەنى مۇشۇنداق نېمەتلەر زىكرى قىلىنىدۇ. نېمىشقا؟ تائەتكە قىزىقلاندۇرۇلۇش ئۈچۈن، سالىھ ئەمەللەرگە قىزىقلاندۇرۇلۇش ئۈچۈن مانا بۇ جەننەت زىكرى قىلىنىدۇ. شۇنىڭداقلا، شۇنىڭغا ئوخشاش جەھەننەم ۋە جەھەننەم ئىچىدىكى دەردلىك ئازابلارمۇ مەسىيەتلەردىن ئىنسانلار يىراق تۇرۇش ئۈچۈن بۇ ھەم تىلغا ئېلىنىدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈممىتىگە ئاللا ھەق سۇبھانەھۇ ۋە تائالا جەننەتتە سالىھ كىشىلەرگە تەييارلىغان نېمەتلەرنى ئۈممىتىگە سۆزلەپ بەرگەن. چۈنكى ئىنسان ئاللاھنىڭ دەرگاھىدا تاپىدىغان رەھمەت، كۆيۈنۈشلەرنى، شەپقەتلەرنى، ھۆرمەتلەرنى، نېمەتلەرنى تونۇغىنىدا ئاللاھتىن تېخىمۇ قورقىدۇ، ئاللاھقا تېخىمۇ تەقۋالىق قىلىدۇ ۋە سالىھ ئەمەللەرنى تېخىمۇ كۆپلەپ قىلىدۇ. بۇ ھەدىس بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاللا تابارەك ۋە تائالادىن رىۋايەت قىلغان ھەدىسى قۇدسىيلارنىڭ قاتارىدىن بولۇپ، بۇ ھەدىستە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇنداق دەيدۇ: مەن مېنىڭ سالىھ بەندىلىرىمگە، ياخشى ئەمەللىرىدە ئىخلاسمەن بولغان مۇخلىس بەندىلىرىمگە، ئاللاھنىڭ، يەنى مېنىڭ ھەقلىرىمگە رىئايە قىلىدىغان، بەندىلەرنىڭ ھەقلىرىگىمۇ رىئايە قىلىدىغان بەندىلىرىمگە، كۆزلەردىن بىرەر كۆز كۆرۈپ باقمىغان، قۇلاقلاردىن بىرەر قۇلاق ئۇنى ئاڭلاپ باقمىغان، ئىنسان قەلبىگە كېچىپ باقمىغان، يەنى بىرەر ئادەمنىڭ ئەقلىگە ئۇنىڭ ئوخشىشى كېلىپ باقمىغان، بىرەر ئىنسان ئۇنى تەسەۋۋۇرمۇ قىلىپ باقمىغان، خىيالمۇ قىلىپ باقمىغان ئاشۇنداق نېمەتلەرنى، يەنى مۇشۇ ئاللاھنىڭ جەننىتىدە ساقلانغۇچى قىلغان ھالەتتە، يەنى ئاللا دەيدىكى، مېنىڭ جەننىتىمدە ساقلانغۇچى قىلغان ھالەتتە مانا مۇشۇنداق بەندىلىرىمگە بۇنى مەن تەييارلىدىم. ئەمما بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ جەننەتكە تەييارلاپ قويغان بۇ نېمەتلىرى، يەنە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەپ بەرگەن، خەۋەر بەرگەن، رەسۇلۇللا ھەدىسىدە خەۋەر بەرگەن ۋە قۇرئانى كەرىمدە خەۋەر قىلىنغان نېمەتلەردىن باشقا نېمەتلەر بۇ تېخى. ئەبۇ ھۇرەيرە، خالىساڭلار، مانا بۇ ئايىتى كەرىمنى ئوقۇڭلار. يەنى نەپسى ئىنسان قىيامەت كۈنى ئاللا جەننەتتە ئۇنىڭغا نېمىلەرنىڭ ساقلانغانلىقىنى ئىنسان بىلمەيدۇ دېگەن بۇ ئايەتنى ئوقۇساڭلار، بۇ تېخىمۇ ياخشى چۈشىنىسىلەر دېگەن. دېمەك، جەننەتنىڭ نېمەتلىرى ئەنە شۇنداق نېمەتلەركى، ئۇ نېمەتنى ئىنساننىڭ تەسەۋۋۇر قىلىشى، خىيال قىلىشى ئەسلا مۇمكىن بولمىغان نېمەتلەر جەننەتتە بار. سەھل ئىبن سەئد سائىدىدىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دەيدۇ: عن سهل بن سعد الساعدي عن النبي صلى الله عليه وسلم قال: إن في الجنة لشجرة يسير الراكب في ظلها 100 عام لا يقطعها. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، جەننەتتە بىر تۈپ دەرەخ بار. ئۇلاققا مىنىپ ماڭغان ئادەم بۇ دەرەخنىڭ سايىسىدا 100 يىل مېڭىپمۇ بۇنىڭ ئاخىرىغا يېتەلمەيدۇ. ئۇ دەرەخنىڭ سايىسىنى تۈگىتەلمەيدۇ دېگەن. يەنى بۇنىڭدىن كۆرۈۋالدۇقكى، جەننەتنىڭ نېمىتىنىڭ نەقەدەر كاتتا. جەننەتتە ئىنسانغا بېرىلگەن نېمەتنىڭ تەسەۋۋۇرسىز ئىكەنلىكىنى بۇ ھەدىستىن كۆرۈۋالالايمىز. يەنە، چۈنكى بۇ ھەدىس ئۇقتۇرۇپ بېرىۋاتىدۇ بىزگە جەننەتنىڭ نەقەدەر كەڭرى ئىكەنلىكىنى، ئۇنىڭدا ياخشىلىقلارنىڭ، نېمەتلەرنىڭ ئىنتايىن يۇقىرى ئىكەنلىكىنى، تۈرلۈك-تۈرلۈك نېمەتلەرنىڭ بارلىقىنى، ئۇنى پەقەت ئاللاھلام ھېسابلاۋاتقانلىقى، ئىنساندىن، ئاللاھتىن باشقا ئىنسان ئۇنى ھېسابلاشقا قادىر بولالمايدىغان ئاشۇنداق نېمەتلەرنىڭ بارلىقىنى بۇ ھەدىستىن كۆرۈۋالالايمىز. نېمىشقا؟ بىر تۈپ دەرەخنىڭ سايىسىدا ئەڭ تېز ئۇلاق ماڭىدىغان ئاتقا مىنگۈچى مېڭىپ، ئۇنىڭ سايىسىدىن 100 يىلدىمۇ ئاخىرىغا چىقالمايدۇ دېگەن بۇ ھەدىسنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە دەپ بەردى. بۇ ھەدىستىن چۈشەندۇقكى، يەنى جەننەتتە ئاشۇنداق سايىلىق دەرەخلەر بولۇشتىن سىرت، بۇ جەننەتنىڭ نېمىتى تۈگىگۈسىز، چەكسىز ئىكەنلىكى، ھېسابسىز ئىكەنلىكىنى كۆرۈۋالالايمىز. ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلىنغان يەنە بىر ھەدىس بار. بۇ جەننەت نېمەتلىرى ھەققىدە. عن أنس بن مالك أن رسول الله صلى الله عليه وسلم قال: إن في الجنة لسوقا يأتونها كل جمعة فتهب ريح الشمال فتهثو في وجوههم وثيابهم فيزدادون حسنا وجمالا فيرجعون إلى أهليهم وقد ازدادوا حسنا وجمالا فيقول لهم أهلهم: والله لقد ازددتم بعدنا حسنا وجمالا. فيقولون: وأنتم والله لقد ازددتم بعدنا حسنا وجمالا. ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: جەننەتتە ئەلۋەتتە بىر ئورۇن بار. خۇددى ئىنسانلارنىڭ بازىرىغا ئوخشاش، ئاشۇنداق ئىنسانلار توپلىنىدىغان بىر ئورۇن بار. كىشىلەر بۇ ئورۇنغا ھەر ھەپتىدە كېلىدۇ. ھەر ھەپتىدە بىر كېلىدۇ. ئاندىن شىمال تەرەپتىن بىر شامال چىقىپ، كىشىلەرنىڭ يۈزلىرىگە ۋە كىيىم-كېچەكلىرىگە بۇ شامال ئۇرۇلىدۇ. شۇنىڭ بىلەن ئىنسانلار ئىنتايىن تېخىمۇ يۇقىرى گۈزەللىشىپ كېتىدۇ، چىرايلىقلىشىپ كېتىدۇ. ئاندىن ئۇلار، بۇ جايغا كەلگەن ئىنسانلار ئائىلىسىگە ئەتىگەن ئۆيدىن چىققاندىن بەكرەك ئىنتايىن چىرايلىق ھالەتتە، گۈزەل ھالەتتە ئائىلىسىگە قايتىدۇ-دە، ئائىلىسىدىكىلەر ئۇلارغا ئاللاھ بىلەن قەسەم، سىلى بىزدىن ئايرىلغاندىن كېيىن تېخىمۇ گۈزەل، تېخىمۇ چىرايلىق بولاپ كېتىپسىلەرغۇ دەيدۇ. ئۇلار، ئۇ جايغا بېرىپ كەلگەنلەرمۇ دەيدۇكى، ئاللاھ بىلەن قەسەم، سىلىمۇ بىز ئايرىلغاندىن كېيىن ئەڭ گۈزەل، ئەڭ چىرايلىق بولاپ كېتىپسىلەر، تېخىمۇ گۈزەللەپ كېتىپسىلەر. ئەتىگەن قالغان چېغىڭدىكىدىن تېخىمۇ چىرايلىق، گۈزەل بولاپ كېتىپسىلەر، دەپ شۇنداق دەيدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ جەننەتنى تەلەپ قىلغۇچىلار، جەننەت ئۈچۈن، جەننەتنى تەلەپ قىلغۇچىلار تېخىمۇ تىرىشىش ئۈچۈن، جەننەتكە قىزىققۇچىلار تېخىمۇ قىزىقىش ئۈچۈن، جەننەتكە نەپسى كۆڭۈللەرنى ئىشتىياق باغلاتقۇزىدىغان، جەننەت ئۈچۈن ئىرادىلەرنى تېخىمۇ ئۆتكۈرلەشتۈرىدىغان ئىشلار بىلەن جەننەت ھەققىدە رەسۇلۇللا ناھايىتى كۆپ خەۋەر بەردى. بۇ ھەدىستە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم جەننەتنىڭ بەزى نېمەتلىرىنى، جەننەتنىڭ ئەھلىنىڭ بەزى سۈپەتلىرىنى ۋە ئۇلارنىڭ بىر قىسىم تۇرمۇش ئەھۋاللىرىنى بىزگە سۈپەتلەپ دەپ بېرىۋاتىدۇكى، جەننەتتە خۇددى كىشىلەر دۇنيادا بازارغا توپلانغاندەك، كىشىلەر ئۇنىڭدا توپلىنىدىغان بىر جاي بار. كىشىلەر بۇ جايغا ھەر ھەپتىدە بىر قېتىم كېلىدۇ. شىمال تەرەپتىن بىر شامال چىقىپ، ئۇلارنىڭ يۈزلىرىگە، كىيىم-كېچەكلىرىگە ھەر خىل جەننەتتىن مۇشۇنداق ئىپارلارنى، زەپىرانلارنى، جەننەتتىكى ھەر خىل خۇشبۇي، ئاشۇ نېمەتلەرنى ئۇلارنىڭ يۈزلىرىگە، كىيىملىرىگە بۇ شامال چاچىدۇ. شۇنىڭ بىلەن بۇلار كىيىملىرىدىمۇ، يۈزلىرىدىمۇ ناھايىتى گۈزەللەپ كېتىدۇ. يەنە بۇلارنىڭ كىيىملىرىمۇ ناھايىتى چىرايلىق بولاپ كېتىدۇ، يۈزلىرى ئىنتايىن گۈزەل بولاپ كېتىدۇ. ئاندىن بۇلار ئائىلىسىگە، ئائىلىسىدىن چىقىشتىن بۇرۇنقى ھالىتىدىن تېخىمۇ گۈزەل، تېخىمۇ چىرايلىق ھالەتتە ئائىلىسىگە قايتىدۇ-دە، ئائىلىسىدىكىلەر ئۇلارغا، سىلى بىزدىن ئايرىلغاندىن كېيىن بەك چىرايلىق بولاپ كېتىپسىلەر، بەك گۈزەل بولاپ كېتىپسىلەر دېگەندە، بۇلىمۇ ئائىلىسىدىكىلەرگە دەيدۇكى، سىلەرمۇ بىز ئايرىلغاندىن كېيىن ئىنتايىن گۈزەل، بەك چىرايلىق بولاپ كېتىپسىلەر دەيدۇ. يەنى ئۇلار ئائىلىسىدىكىلەرنى ئۆيدە قاپ-قاپ چىكەتكەن مۇشۇ ئەھلىلىرىنىڭ گۈزەللىكى تېخىمۇ زىيادە بولغانلىقىنى ھېس قىلىدۇ. يەنى بۇ مانا جەننەتنىڭ نېمەتلىرىدىن بولغان بىر نېمەت. يەنى جەننەتتە نېمەتلەر ئۈزلۈكسىز زىيادە بولاپ تۇرىدىغانلىقى، كۆپىيىپ تۇرىدىغانلىقىنى كۆرۈۋالالايمىز. عن أبي موسى الأشعري أن النبي صلى الله عليه وسلم قال: إن في الجنة خيمة من لؤلؤة مجوفة عرضها 60 ميلا، في كل زاوية منها أهل ما يرون الآخرين، يطوف عليهم المؤمنون، وجنتان من فضة آنيتهما وما فيهما، وجنتان من كذا آنيتهما وما فيهما، وما بين القوم وبين أن ينظروا إلى ربهم إلا رداء الكبر على وجهه في جنة عدن. ئەبى مۇسا ئەل ئەشئەرى رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ: قىيامەت كۈنى جەننەتتە مۇشۇ ئىچى كاۋاك بولغان مەرۋايىتلاردىن ياسالغان بىر چېدىر بولىدۇ. بۇ چېدىرنىڭ كەڭلىكى 60 مىل كېلىدۇ، يەنى 90 كىلومېتىردىن ئاشىدۇ. ھەر تەرىپىدە، مۇشۇ چېدىرنىڭ ھەر بىر تەرىپىدە شۇ مۇئمىننىڭ، شۇ چېدىر ئىگىسى بولغان مۇئمىننىڭ ئائىلىلىرى بولىدۇ. ئۇلار باشقىلارنى كۆرمەيدۇ. ئۇلارنى شۇ مۇئمىن ئايلىنىپ تۇرىدۇ جەننەتتە. يەنى كۈمۈشتە قاچىلىرى ۋە ئىچىدىكى ھەممە نەرسىسى كۈمۈشتىن بولغان ئىككى جەننەت بولىدۇ ۋە قاچىلىرى ۋە ئىچىدىكى ھەممە نەرسىلىرى ئالتۇندىن بولغان ھەم ئىككى جەننەت بولىدۇ. مۇشۇ، بۇ مەڭگۈ قەپ قالىدىغان بۇ جەننەتتىكى، جەننەت ئەدنىن جەننىتىدىكى كىشىلەر بىلەن ئۇلارنىڭ رەببى تەبارەك ۋە تائالاغا، ئاللاھقا قارىشىنىڭ ئوتتۇرىسىدا ھېچقانداق توسالغۇ بولمايدۇ. پەقەت ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ زاتىدا سابىت بولغان كاتتىلىق سۈپىتىلا بولىدۇ. ئۇندىن باشقا ھېچقانداق توسالغۇ بولمايدۇكى، يەنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانى كۆرەلەيدۇ، كۆرىدۇ. مانا بۇ ھەدىسمۇ جەننەتنىڭ نېمەتلىرىدىن بولغان بىر نېمەتنى بىزگە دەپ بېرىۋاتىدۇ. بۇ ھەدىستە جەننەتنىڭ نېمەتلىرىنىڭ ئىنتايىن كۆپ ئىكەنلىكىنى، شۇ نېمەتلەرنىڭ ئەڭ كاتتىسى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانى كۆرۈش ئىكەنلىكىنى بۇ ھەدىستىن كۆرۈۋالالايمىز. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۆمىن بەندىلىرىگە جەننەتتە كۆز كۆرۈپ باقمىغان، قۇلاق ئىشىتىپ باقمىغان، ئىنسان قەلبىگە كېچىپ باقمىغان نېمەتلەرنى مۆمىن بەندىلىرىگە جەننەتتە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا تەييارلىغان. ھەدىستە، بۇ ھەدىستىمۇ يەنە جەننەت ئەھلىنىڭ نېمەتلىرىدىن بىر تۈرلۈك نېمەت بۇ ھەدىستە زىكىر قىلىنىۋاتىدۇ. ئۇ نېمەت قايسى دېسە، مۆمىننىڭ جەننەتتە كەڭلىكى 60 گەز كېلىدىغان، كەڭلىكى 60 مىل كېلىدىغان، ھەر تەرىپىدە شۇ چېدىردا ئولتۇرغۇچى مۆمىننىڭ ئائىلىسى بولىدىغان، ئۇلارنى باشقىلار كۆرمەيدىغان، ئاشۇنداق مەرۋايىتتىن ياسالغان چېدىرلارنىڭ بارلىقىدىن ئىبارەت نېمەت. ۋە شۇنداقلا بۇ جەننەتتە ھەم ئۇ مۆمىنغا، مۆمىن ئۈچۈن مۇشۇ قاچىلىرى ۋە ئىچىدىكى ھەممە نەرسىلىرى، مەسىلەن، كارىۋاتلىرى دېگەندەك ھەممە نەرسىلىرى كۈمۈشتىن بولغان ئىككى جەننەت بولىدىغانلىقى، قاچىلىرى ۋە ئۇنىڭ ئىچىدىكى ھەممە نەرسىلىرى ئالتۇندىن بولغان يەنە ئىككى جەننەت بولىدىغانلىقى. يەنە شۇ نېمەتلەردىن بىر نېمەت، ئەڭ كاتتا نېمەت قايسى دېگەندە، جەننەت ئەھلى بىلەن جەننەت ئەھلىنىڭ رەببىگە قاراشنىڭ ئوتتۇرىسىدا توسالغۇلاردىن بىرەر تال توسالغۇنىڭ بولمايدىغانلىقى، ھېچقانداق بىر توسالغۇ بولمايدىغانلىقى، پەقەت ئاللانىڭ زاتىدا سابىت بولغان كاتتىلىق سۈپىتىدىن بولىدىغانلىقى. مانا بۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانى كۆرۈش بولسا، جەننەت ئەھلىگە بېرىلگەن نېمەتنىڭ ئەڭ كاتتىسى. رەھمان تائالا جەننەت ئەھلىگە ئۆزىنىڭ زاتىنى ئاشكارىلىغان چاغدا، ئۇلار ئاللاھنىڭ زاتىغا قاراش لەززىتى بىلەن ھۇزۇرلىنىدۇ. بۇ ئەڭ چوڭ نېمەت. ئەمدى يەنە جەننەتنىڭ نېمەتلىرىدىن بىر نېمەت قايسى دېگەندە، نېمە قىلىشنى خالىسا، شۇ بولىدىغانلىقى. نېمە ئارزۇسى بولسا، جەننەتتە شۇ ئارزۇسىنىڭ ھاسىل بولىدىغانلىقى. ھەتتا دۇنيادىكى ئىشلاردىن بىر ئىشنىڭ بولۇشىنى ئارزۇ قىلسا، ئۇ ئىشنىڭ بولىدىغانلىقىدىن ئىبارەت بىر نېمەتنى كۆرۈپ ئۆتىمىز. عن أبي هريرة أن النبي صلى الله عليه وسلم كان يوما يحدث وعنده رجل من أهل البادية أن رجلا من أهل الجنة استأذن ربه في الزرع، فقال له: ألست فيما شئت؟ قال: بلى، ولكن أحب أن أزرع. قال: فبذر، فبادر الترب نباته واستواؤه واستحصاده، فكان أمثال الجبال. فيقول الله: دونك يا ابن آدم، فإنه لا يشبعك شيء. فقال الأعرابي: والله لا تجده إلا قرشيا أو أنصاريا، فإنهم أصحاب الزرع، وأما نحن فلسنا بأصحاب الزرع. فضحك النبي صلى الله عليه وسلم. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنىسى قېشىدا مۇشۇ سەھرا ئەھلىدىن بىر ئادەم بار ھالەتتە ھەدىس سۆزلەپ بېرىۋاتاتتى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس سۆزلەپ مۇنداق دېدى: جەننەت ئەھلىدىن بىر ئادەم رەببىدىن زىرائەت تېرىش توغرىسىدا ئىزنى سورايدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭغا، سەن خالىغان نەرسىنىڭ ئىچىدە ئەمەسمۇ؟ نېمىنى خالىساڭ، كۆڭلۈڭ تارتقان نەرسىنىڭ ئىچىدە ئەمەسمۇ؟ يەنە نېمىگە بۇ زىرائەت گېپى؟ دېگەندە، ئۇ ئادەم دەيدۇ، ئەلۋەتتە مەن خالىغان نېمەتلەرنىڭ ئىچىدە. لېكىن مەن، ئى ئاللا، زىرائەت تېرىشنى، دېھقانچىلىق قىلىشنى ياخشى كۆردۈم، دەيدۇ-دە، ئاللا ئۇنىڭ دېھقانچىلىق قىلىشىغا ئىزنى بېرىدۇ. ئۇ ئادەم ئۇرۇقلىرىنى يەرگە چاچىدۇ. شۇنىڭ بىلەن كۆزنى يۇمۇپ ئاچقان مىقدار تېزلىكتە ئۇ زىرائەتلىرى ئۈنىدۇ. ئۇ ئۈنۈپ ناھايىتى يېتىلىدۇ ۋە ئۇراش ھالىتى پىشىپ بولغان بىر ھالەت شەكىللىنىدۇ. ئۇ تېرىغان زىرائىتىنىڭ مېۋىلىرى، دانلىرى تاغدەك، تاغدەك چوڭلۇقتا ئاشۇنداق بولىدۇ. ئاندىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، ئەي ئادەم بالىسى، مانا سەن ئارزۇ قىلغان زىرائەت مانا مۇشۇ، بۇنى تۇتقىن. سېنى بىرەر نەرسە تويغۇزمايدۇ. ئەي ئادەم بالىسى، سېنىڭ بۇ تەبىئىتىڭنى بىرەر نەرسە بىھاجەت قىلالمايدۇ، دەپ شۇنداق دەيدۇ. ھېلىقى ئەرابىي، رەسۇلۇللانىڭ ھەدىسىنى ئاڭلاۋاتقان سەھرادىن كەلگەن ھېلىقى ئەرابىي دەيدۇكى، ئاللا بىلەن قەسەم، يا رەسۇلاللا، ئاللا بىلەن قەسەم، سىز ھېلىقى ئادەمنى چوقۇم ئۇنى قۇرەيشى تاپىسىز. مەنچە ئۇ قۇرەيشى، ئۇ قۇرەيشلىك. ياكى ئەنسارى ئۇ. چۈنكى بۇ قۇرەيشلىكلەر، ئەنسارلىقلار بۇلار زىرائەت، دېھقان ئادەملەر بۇلار. ئەمما بىز ما دېھقان ئەمەس بىز، يا رەسۇلاللا، بىز ما چارۋا بىلەن شۇغۇللىنىدىغان ئادەم، بىز ئەمەس ئۇ ئۇندا جەننەتتە ئۇ ئىشنى قىلغىنى، دەپ شۇنداق دەيدۇ-دە، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدىن كۈلۈپ كېتىدۇ. ئەمدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ سالىھ بەندىلىرىگە جەننەتتە كۆزلەر كۆرۈپ باقمىغان، قۇلاقلار ئىشىتىپ باقمىغان، ئىنسان قەلبىگە كېچىپ باقمىغان نېمەتلەرنىڭ جەننەتتە ئۇلار ئۈچۈن بولىدىغانلىقى بىلەن ۋەدە قىلغان. ئاينداق ۋەدە، نېمەتلەرنى ئۇلارغا تەييارلىغانلىقىنى ھەم ۋەدە قىلغان. ئۇلار ئۈچۈن جەننەتتە ئارزۇ قىلغان ھەر قانداق نەرسە، جەننەتكە كىرگەن كىشىلەرنىڭ خالىغانلىكى نەرسىنىڭ ھەممىسىنىڭ بولىدىغانلىقىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سالىھ بەندىلىرىگە ۋەدە قىلغان. شۇڭا ئاللا دەيدىغۇ، لَهُمْ فِيهَا مَا يَشَاءُونَ، ئۇلار ئۈچۈن جەننەتتە ئۇلار خالىغان نەرسە بار دېدى. ھەم جەننەت ئەھلى خالىغان ھەر قانداق نەرسە ھەقىقەتەن ئۇ جەننەتتە بولىدۇ. بۇ ئاللانىڭ ۋەدىسى بار بۇنىڭغا. ئۇ چوقۇم خالىغانلىكى نەرسىگە جەننەتتە ئىنسان ئېرىشىدۇ. جەننەتكە كىرىدىكەن، ئۆزى كۆڭلى تارتقان ھەممە نەرسە بولىدۇ. شۇڭا بۇ ھەدىستە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەۋەر بېرىدۇكى، جەننەت ئەھلىدىن بولغان بىر ئادەم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن جەننەتتە زىرائەت تېرىشنى رۇخسەت سورىغاندا، ئاللا تابارەك ۋە تائالا، سەن ئۆزەڭ خالىغان نېمەتلەر ئىچىدە ئارزۇ، مۇشۇنداق كۆڭۈل تارتقان نەرسىلەر ئىچىدە ئەمەسمۇ دېگەندە، ئەلۋەتتە مەن شۇنىڭ ئىچىدە. لېكىن مەن زىرائەت تېرىشنى ياخشى كۆرىمەن دېگەندە، ئاللا ئۇنىڭغا ئىزنى بېرىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەم زېمىنغا ئۇرۇقلىرىنى چاچىدۇ، ئۇرۇقى ناھايىتى تېز سۈرئەتتە ئۈنۈپ، يېتىلىپ، ئۇراش ھالىتى شەكىللىنىدۇ. خۇددى كۆزنىڭ ھەرىكىتىدىن تېز بولىدۇ بۇ. كۇن فەيەكۇن. ناھايىتى بەك تېز بولىدۇ. ئۇ ھەر بىر دېنى بولسا تاغدەك، تاغدەك چوڭلۇقتا بولىدۇ. ئاللا تائالا دەيدۇكى بەندىگە، ئەي ئادەم بالىسى، ئەي ئىنسان، مانا سەن ئارزۇ قىلغان ئارزۇيۇڭ، مانا بۇنى تۇتقىن. ئەنە ئاشۇ سېنىڭ، ئەي ئادەم بالىسى، سېنىڭ تەبىئىتىڭ. ئەي ئىنسان، مۇشۇ مانا سېنىڭ تەبىئىتىڭ. سەندىكى بۇ ئارتۇق ھەۋەس تەبىئىتىدىن سېنى بىر نەرسە بىھاجەت قىلالمايدۇ. سېنى داۋاملىق مۇنداق ھەۋەسلەر بولاپ تۇرىدۇ، دەيدۇ. ئەمدى ئەرابىينىڭ ئاخىرىدا بىر سۆزى بار ھەدىستە بىز دېگەندەك، ئاللا بىلەن قەسەم، يا رەسۇلۇللا، ھېلىقى زىرائەتنى تېرىشنى ئىشتىھا قىلغان، ئارزۇ قىلغان ئاشۇ ئادەم، ئۇ چوقۇم يا قۇرەيشى ئۇ ياكى ئەنسارى، ئۇلار زىرائەت ئەھلى، بىز زىرائەت ئەھلى ئەمەس دېگىنى بۇ ئادەمنىڭ چاقچاق قىلغان بىر سۆزى ھېسابلىنىدۇ. چاقچاق بابىدىن ھېسابلىنىدۇ. مانا بۇ ھەدىستىنمۇ كۆرۈپ تۇرۇپتۇق، جەننەتتە ئىنسانغا ئىنسان ئارزۇ قىلغان ھەر قانداق نەرسىنىڭ بولىدىغانلىقىنى كۆرۈۋالالايمىز. ھەتتا بىر دېھقان دېھقانچىلىق قىلىشنى، يەر تېرىشنى ئارزۇ قىلسا، شۇ يەر تېرىشتىن ئىبارەت ئىشنىڭ ئۇنىڭ ئۈچۈن بولىدىغانلىقى، ئۇنىڭغا رۇخسەت بېرىلىدىغانلىقى. دېمەك، جەننەتتە ئىنساننىڭ خالىغان ھەر قانداق ئىشنىڭ بولىدىغانلىقى. بۇنىڭ ئۈچۈن جەننەتكە كىرسەك، بۇ مۇكاپاتقا ئېرىشكىلى بولىدىغانلىقىنى كۆرۈۋالالايمىز. ئەمدى دەرسىمىزنى خۇلاسىلىساق، يەنى بۈگۈنكى دەرسىمىزدىن شۇلارنى كۆرۈۋالدىمىزكى، جەننەتتە ئىنسان ئارزۇ قىلغان ھەر قانداق نەرسە بار. يەنە دۇنيانىڭ ئىشلىرىدىن بولسۇن، دۇنيانىڭ لەززەتلىرىدىن بولسۇن، ئىنسان نەپسى ئارزۇ قىلغان ھەر قانداق نەرسە جەننەتتە بولىدۇ. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، وفيها ما تشتهيه الأنفس وتلذ الأعين. جەننەتتە نەپسلەر، كۆڭۈللەر ئىشتىھا قىلغان ھەر قانداق نەرسە، كۆزلەر لەززەتلىنىدىغان ھەر قانداق نەرسە بار، دېدى. ھەم بۇ ھەدىستىن، بۈگۈنكى دەرسىمىزدىن شۇنى كۆرۈۋالىمىزكى، قانائەت قىلىشنىڭ نەقەدەر ئېسىل پەزىلەت ئىكەنلىكى، قولغا كەلگەن يەتكەندە، يەتكىنىدە، بېرىلگىنىگە شۈكۈر قىلىشنىڭ، ئۇنىڭغا قانائەت قىلىشنىڭ نەقەدەر پەزىلەت ئىكەنلىكى، ئاچكۆزلۈكنىڭ سۆكۈلىدىغانلىقى، ئارتۇق رىغبەتنىڭ سۆكۈلىدىغانلىقىنى ھەم كۆرۈۋالالايمىز. ھەم ھەدىستە شۇنى كۆرىمىزكى، جەننەت نېمىتى ئەبەدىل-ئەبەد ھەمىشە زىيادە بولاپ تۇرىدىغانلىقىنى كۆرۈۋالالايمىز. ھەم دەرسىمىزدە مۆمىنلەرنىڭ رەببى تابارەك ۋە تائالانى ئاخىرەتتە كۆرۈشىنى، كۆرىدىغانلىقى بۇ دەرستە ئىسپاتلىنىدۇ. ھەم دەرستە جەننەتنىڭ مەۋجۇت ئىكەنلىكى، ئۇنىڭ ھازىرمۇ يارىتىلىپ بولغان بىر مەخلۇق ئىكەنلىكى ھەم ئىسپاتلىنىدۇ. جەننەتتە ھەم بۇ ھەدىسلەردە جەننەتنىڭ دەرىجىلەردە پەرقلىق بولغانلىقى ئىسپاتلىنىدۇ. بەزىسى ئالتۇندىن، بەزىسى كۈمۈشتىن بولغاندەك، جەننەت دەرىجىلىرىدە پەۋقۇلئاددە پەرقلەرنىڭ بولىدىغانلىقى ھەم ئىسپاتلىنىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى ئۆزىنىڭ جەننىتىگە كىرەلەيدىغانلارنىڭ قاتارىدىن قىلسۇن، جەننىتىگە ئېرىشكۈچىلەرنىڭ قاتارىدىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.